ہے ازلوں، اے دل ازلوں ہے دیوانی، شراب حب دی مستانی، محمد یار وچ فانی، وݙے جنجال کیا پچھدیں احمد مصطفیٰ۔ اے دل ازلوں ہے دیوانی، اے دل ازلوں ہے دیوانی، شراب حب دی مستانی، محمد یار وچ فانی، وݙے جنجال کیا پچھدیں محمد مصطفیٰ، راز خدا دی ڳالھ کیا پچھدیں، تھیا حق نال حق، حق دی حقیقت حال کیا پچھدیں۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل محمد۔ محبت نال پڑھو سارے، درود پاک۔ سامعین حضرات، برادران ملت، عزیزان مکرم، نوجوان ساتھیو، ہم عمر بھائی اور بزرگو، علماء کرام، حفاظ کرام، نعت خوانان صاحبان، تمام برادری بھائیاں نوں السلام علیکم۔ وعلیکم السلام۔ بعد السلام، اے محفل قل خوانی، ایصال ثواب، بڑی رنگیلی محفل ہے۔ صبح توں لا کے اس وقت ذکر خیر تسی شمولیت فرمائی۔ ہر میرے دوست احباب نے، حاجی صاحباناں نے، نعت خوانان صاحباناں نے، تمام نے موتی بھرے اور منظر پیش کیتے۔ سبحان اللہ۔ اے بندہ ناچیز اس قابل تے نہیں کہ اتنی تقریراں دے بعد کجھ بیان کرے۔ میرا خیال تھا کہ ختم پڑھایا جاوے سارے آ کے بیٹھے۔ سارے کو میرا اندازہ ہے کہ تسی تکلیف وچ بیٹھے ہو۔ بہرحال، آوݨ دا مقصد، ایں جا تے آوݨ دا مقصد اے ہا کہ کجھ ٻولو۔ سبحان اللہ، عمر دراز۔ تعارف دی ضرورت نہیں، میں تہاݙا پراݨا غلام ہاں، ساری زندگی تہاݙے گزاری۔ بہت تھوڑے ٹائم دے اندر، مختصر انداز دے اندر چند معروضات میں پیش کر رہیا ہاں۔ آیات کریمہ جڑی تلاوت کیتی ڳئی ہے، موسم دے مطابق، ماحول دے مطابق، میں عرض کر رہیا ہاں، جڑی آیت پڑھی، 6ویں سپارے دی آیت، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ سبحان اللہ۔ سارے آکھو سبحان اللہ۔ اللہ اکبر۔ اے آیت مبارکہ 6ویں سپارے دی، جݙاں اس آیت دا نزول تھئے، جݙاں اے آیت مبارکہ آئی ہے، تمام قرآن نازل تھئے، نازل تھیوݨ دے بعد آخری آیت ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اس کا مفہوم کیا ہے؟ اس کا مقصد کیا ہے؟ رنگیلا آواز تاں نہ ہوسی، چند الفاظ ہن اور سادے الفاظ۔ جݙاں تمام قرآن پاک دا نزول تھی چکے، آخری آیات سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے کول جبریل امین گھن کے آئے۔ اسلام دے تمام کاروبار، اوامر، نواہی، فرائض، سنت، مستحبات، واجبات، تمام کلہم جس ویلے سرکار دو عالم اپݨے دین دی تکمیل پوری کر چکے، آیات پاک اخیر وچ آئی اے، اللہ نے مہر لا ݙتی کہ اے میرا محبوب، اڄ دے بعد کوئی ٻئی نویں آیت نازل نہیں تھیوݨی، ٻیا کوئی اوامر نہیں آوݨا اور کوئی نہی نہیں آوݨا۔ اڄ تیکوں مبارک ہووے، اپݨے صحابہ کوں اعلان کر ݙیو جو آکھو، الیوم اکملت لکم، اڄ دے دین تہاݙا، اڄ دے بعد، ایندے بعد کوئی نواں نزول نہیں ہووݨا، تہاݙا دین مکمل۔ سبحان اللہ۔ سرکار نے خوشخبری، اصحاب کرام دی اطلاع، بھائی دین تہاݙا مکمل۔ اللہ اکبر۔ دین بھی ہو، ورضیت لکم الاسلام دینا۔ رب فرمیندے، جیکوں میں پسند کیتے اسلام تے دین سمجھ کے۔ اللہ اسلام دی شکل، ݙوجھا لفظ ہوندا دین دا نام کیتے، ایکوں میں رب نے پسند کیتے۔ سنیو، تہاکوں مبارک ہووے، جیڑھا دین تہاݙے کول پہنچے، اے نہ کہیں امیر دی پسند ہے، نہ وزیر دی پسند ہے، نہ صدارت دی پسند ہے، نہ امیر دی پسند ہے، نہ کہیں ممبر دی پسند ہے، نہ کہیں ولی دی پسند ہے، نہ صدیق اکبر دی پسند ہے۔ 1,24,000 کسے صحابی دی پسند نہیں۔ اے دین پسند کیتے، اللہ کریم نے پسند کیتے۔ رب دی پسند۔ یا رسول اللہ۔ جیڑھے دین کوں رب پسند کر کے، مکمل کر کے، تکمیل ݙے کے، مکمل فرما کے ساݙے کول پہنچے۔ اے دین ہک ایسا مکمل دین ہے، ضابطہ حیات دین ہے۔ تے آیا کیندے کول ہے؟ Holy Prophet, peace be upon him، میرے پیارے نبی علیہ الصلوٰۃ والسلام دی خدمت دے اندر اے دین آیا۔ لیکن دین او ہے، ہر پیغمبر دین کوں گھنݨ ہے۔ اے ایسا دین ہے جتھے میرا محمد ویندا ڳئے دین رہ ڳیا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اکبر۔ موسیٰ علیہ السلام کوہ طور تے حاصل کیتے، ہر پیغمبر نے اپݨے مقام تے حاصل کیتے، لیکن اے ایسا دین، اے دین کس کتاب وچ آئے؟ اے قرآن پاک، اے قرآن، اے مکی وی ہے، مدنی وی ہے۔ جے پاک نبی آمنہ دا لال مکے ڳئے تو قرآن مکے چ پیا ڳئے، جے سرکار مدینے ڳئے تو قرآن مدینے پیا ڳئے۔ خدا دی قسم، ایسا ضابطہ حیات قرآن جس دے اندر کوئی شک تے شبہت نہیں، ایسا مکمل دین تھی چکے۔ اصحاب کرام جݙاں ایں آیات کوں سݨے، مبارکاں لکھے۔ بھائی مبارک ہے کہ نہیں؟ بھائی ساݙا دین مکمل۔ اللہ اکبر۔ جس ویلے دین دی تکمیل تھئی، سارے اصحاب جناب مبارکاں ݙتیاں۔ مبارک ہووے بھائی، مبارک ہووے بھائی، تہاکوں مبارک ہووے، تسی مینوں آکھو مبارک ہووے۔ ہر صحابی مبارک پئے ݙیندن کہ دین ساݙا مکمل، ہر کوئی مبارکاں ݙیندے، خوشیاں پیا منیندے۔ ہر اصحابی جناب خوشی مناوݨ دے بعد جس ویلے جناب خوش تھئے، ہک اصحابی ہے جیندا ناں صدیق اکبر ہے، سفید ریش جناب، ایویں چپ کر کے جو اٹھے، اکھیں چوں نیر وہیندا وہیندا اپݨے حجرے چ ونڄ کے قیام فرمایا، سربسجود ہو کے اکھیں چوں نیر وہا کے روندے، لیکن شم شم نیر وڳدے پئن، رووݨ نال وپار ہے، ڳوڑھیں دا کہیں دے نال نہیں، اتنا روندے جیندے ہتھ تے نال کوئی نہیں۔ سرکار پاک نے جݙاں صدیق اکبر دی تلاش فرمائی، صدیق کیڑے ڳئے؟ ہر کہیں آکھیا قبلہ گھر ٹر ڳئے۔ آپ فرمیندن پتہ کرو صدیق کیڑے پاسے ڳیا، او حاضری کیوں نہیں ݙیندا؟ اصحاباں نے دک الباب کیتا، ونڄ کے جݙاں دک الباب کیتے، اندروں رووݨ دی آواز آئی ہے۔ صدیق اکبر روندا پئے۔ ساریاں نے آکھیا کہ صدیق اکبر۔ سرکار پاک فرمیندن ذرا آ تاں سہی، حاضری ݙے۔ اے صدیق اکبر اٹھیا، اکھیں تے ورم سوزش ہے، اکھیں کوں پونجھیندے ہوئے میرے پاک نبی دی خدمت دے اندر آئے۔ آ کے جس ویلے ݙو زانو ہو کے ٻیٹھن، سرکار فرمیندن صدیق اکبر، اڄ خوشیاں دے دن ہن، ہر کوئی خوشیاں پیا منیندے، دین تکمیل کوں پہنچے، سارے مبارکاں پئے ݙیندن، ہر کوئی مبارکاں گھلیندا پئے، خوشیاں پیا منیندے، لیکن اے ݙسا تیکوں رووݨ دا سبب کیا بݨ ڳئے؟ توں روندا کیوں پئے، خوشی کیوں نہیں منائی؟ اللہ اللہ۔ سبحان اللہ۔ صدیق اکبر دی دھاڑ نکل، سرکار دے قدماں تے ڈھٹھے۔ آہدے سوہݨا، میں تہاکوں کیڑھی ڳالھ سݨاواں؟ واقعی دین مکمل، ایں توں وݙی خوشی کوئی نہیں، لیکن ایں آیت چوں ہک میکوں اشارہ تھی ڳئے۔ اللہ اللہ، اللہ اللہ۔ سوہݨا ݙسو تاں سہی کیا اشارہ؟ میں کیا ݙساں؟ سرکار فرمیندن صدیق اکبر، ذرا کھلے دل نال ݙسا، تاں کیا اشارہ سمجھے؟ صدیق اکبر آہدے، الیوم دے سخت اشارے، ہے عربی ڈھولا تیار۔ الیوم دے سخت اشارے، الیوم دے سخت اشارے، ہے عربی ڈھولا تیار۔ الیوم دے سخت اشارے۔ صدیق آہدے سوہݨا، جݙاں آیت الیوم دی اتری، ایندے توں اشارہ معلوم تھی ڳئے، تساں دنیا کوں چھوڑݨ والے ہو، ساکوں کلھا کریندے پئے ہو، دین جو مکمل تھی ڳئے۔ میکوں آیت چوں خوشبو آئی ہے، تساں ساݙے کولوں پردہ فرما ویسو۔ الیوم دے سخت اشارے، ہے عربی ڈھول تیار۔ الیوم دے سخت اشارے، الیوم دے سخت اشارے، ہے عربی ڈھول تیار۔ الیوم دے سخت اشارے۔ آپ فرمیندن بلال آ، صدیق اکبر ذرا نہیں سمجھا، اے محمد دی نبوت کوں سمجھی ٻیٹھے، میرے اشارے کوں ہی روشنی کیتے۔ واقعی ایہا ڳالھ سچی ہے، دل دی بجھارت کوں ٻجھی ٻیٹھے۔ بلال توں اٹھی ہݨ، ونڄ ٹر بلال آ ݙے آ ہوکا، ونڄ بلال توں ݙے آ ہوکا۔ کیتی تیاری ٻیٹھے کلہوکا۔ ونڄ گلالہ ݙے آ توں ہوکا، کیتی تیاری ٻیٹھے کلہوکا۔ پچھے کوئی نہ سمجھے دھوکا۔ چاہے گھنݨا ہووے کجھ اڄ آ اڳاڑ، الیوم دے سخت اشارے، تھئے عربی ڈھولو تیار۔ بلال بازار کر کے ونڄ، ہوکا ݙے، بازار اچ ونڄ کھڑ کے آکھ، میرا پیارا نبی تیاری پیا فرمیندے، جہان فانی کوں چھوڑݨ والا ہے۔ اگر کہیں قرضہ گھنݨا ہووے، اگر کسے نے کوئی بدلہ گھنݨا ہووے، اڄ میری دربار اچ آ ونڄے، آ کے اپݨا لاہݨا ہی اڳاڑ گھنے، پچھے کوئی تہمتاں نہ ودا لاوے۔ میں نبی دا کہیں دا حق کھاوݨ نہیں آیا، میں تاں اڄڑیاں کوں وساوݨ آیا۔ ساری کائنات کوں خدا دی قسم ہے، بݨایا خدا ہے، وسایا ساݙے مصطفیٰ ہے۔ سارا جہان ہے، بݨاوݨ والا خدا ہووے، پر وساوݨ والا۔ ڳالھ دے وچ کئی وچار، الیوم دے سخت اشارے، تھئے عربی ڈھول تیار۔ بھائی ٹرنے سارے نے، میرا پیارا نبی جہان کوں چھوڑݨ لڳے۔ سرکار فرمیندن، بلال، سارے صحابہ کوں کٹھا کر، میں اڄ آخری تقریر کر گھناں، متاں ول موقع نہ ملے۔ سارے اصحاب جو کٹھے تھئے، میرے پیارے نبی نے آخری خطبہ جو ݙتا، آپ فرمیندن، لوکو، تہاݙے رلے میں زندگی گزاری ہے، اگر کہیں اعتراض کرݨا ہووے، کہیں یتیم دا حق کھادا ہووے، کہیں دا قرضہ ݙیوݨا ہووے، بھائی جݙاں آمنہ دا لال اے وصیت کھڑا کریندے، ساݙا وی حق بݨدے مرݨ توں پہلے اساں مک ونڄوں۔ متاں کوئی قبر کوں پٹے کھڑا، زندگی او بݨا، تیرے بعد کوئی بد دعا نہ ݙیوے۔ اے سبق ݙیندا آمنہ دا لال پئے۔ خدا دی قسم، اے سبق سݨ کے اسلام والیاں دا یقین تھیندے، مرݨ توں پہلے کہیں مک ول مکݨا اوکھا۔ اوکھا ہے کہ نہیں سئیں؟ سرکار فرمایا، بلال، سارے کوں سݙ آ۔ سارے آئے، خطبہ پڑھیندا پئے، سرکار تقریر فرمیندے کھڑن، اصحابہ تے سناٹا چھا ڳئے۔ خدا دی قسم، پیارے نبی نے مہینہ صفر دا جیڑھا گزرے، سارا صفر مہینہ دا بیمار جو رہے۔ قربا موجود ٻیٹھن، اے مہینہ ماہ صفر دا، ساݙا پیارا نبی سارا مہینہ بیمار۔ دن بدن بیماری ودھدی رہی، ودھدی رہی، ودھدی رہی۔ اللہ اکبر۔ سرکار پاک نے بیماری دے عالم وچ اعلان فرمایا، کوئی جرات نہیں کریندا، کوئی نہیں اٹھیندا۔ کون آکھے پاک نبی دے سامݨے؟ اڄ تاں نمبردار دے سامݨے کوئی نہیں ٻول سڳدا، چوکیدار تے کون ٻولے، اللہ اللہ ایم پی اے تے کون ٻولے، اے وزارت تے عمارت تے کون ٻولے؟ ہر کوئی جرات نہیں کریندا۔ میاں تیرا تے میرا ٹر ونڄݨا کجھ ہور ہے، دنیا توں آمنہ دے لال دا پردہ پاوݨا کجھ ہور ہے۔ لیکن موت موت وچ فرق ہے، نبیاں دی موت نہیں ہوندی، انہاں دا وصال ہوندے۔ ساݙا وصال ہے، لیکن ہݨ وی ساݙے نال۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ سبحان اللہ۔ اللہ اللہ۔ خدا دی قسم، بلال جناب اعلان کیتا، سارے صحابی موجود، کوئی جرات نہیں کریندا۔ ہک صحابی اٹھی کھڑے جیندا ناں عکاشہ بن محصن ہے، ہتھ ٻنھ کے عرض کردے، یا رسول اللہ، تساں حکم بار بار فرمائے، اگر ول ول اصرار نہ کریندے، میں اتنی جرات نہ کریندا۔ جیکر تیرا آکھیا نہ مناں، ول میں وی خارجی تے میں کافر نہ تھی ونڄاں۔ جناب دے فرمان کوں میں سوچ کے اٹھیاں۔ میرا ہک سوال ہے، جیکر تساں سݨو چا۔ فرمیندن ݙس۔ بہانہ بݨایس، آکھس وقت اخیر ہے سرکار دا، پردہ جو فرما ویسن۔ بہانہ بݨا کے رحمت کوں ڳولݨ واسطے جناب اٹھی کھڑے، آہدے قبلہ، فلانی جنگ تے جو میں ڳیا ہم تہاݙے نال، تساں ݙاچی تے سوار ہاوے، میں ݙاچی اپݨی تے سوار ہم، میری ݙاچی تہاݙے نال ونڄ لڳی، تساں تازیانہ اپݨی ݙاچی کوں مارے، میݙے کنڈ چا لڳے، اے پتہ نہیں ڄاݨ کے مارے وے یا بھلیکے نال آئے، او بدلہ ݙیوو چا، تاں گھنݨ واسطے تیار ہاں۔ جناب عکاشہ بن محصن ٻولے، اصحابی تڑپ ڳئے، بے ہوش تھی ڳئے، کیݙی جرات کیتی اس نبی دے سامݨے، بدلہ گھنݨ واسطے تیار تھئے۔ خدا دی قسم، سرکار سرکار فرمیندن، اصحابیو چپ کرو۔ صدیق کمبدا کمبدا اٹھی کھڑے، آہدے عکاشہ واسطہ ای خدا دا، ساݙے سامݨے سرکار دا بدلہ نہ گھن، اساں اجڑ ویسوں، مر ویسوں۔ آپ فرمیندن، بلالا، اٹھی کھڑ، اوہ تازیانہ میرا چابک میری بیٹی فاطمہ دے گھر رہی، ونڄ کے گھن آ، اڄ آخری وقت تے میں بدلہ ݙے کے ونڄاں۔ اللہ اللہ، بلال اٹھیا، روندا ویندا، سر تے ٻانہہ رکھ کے ویندا، دھاڑاں مار کے روندے بی بی پاک دے دروازے تے ڳیا۔ دک الباب کیتوس، سرکار فرمیندن، کون؟ آہدے سوہݨا تیرا غلام کالا بلال آیا کھڑے۔ ݙس کیویں آئیں؟ بی بی چابک سرکار دا ݙیو چا، تہاݙے گھر جو ٹنگیا کھڑے، او تازیانہ میکوں ݙیو چا، میں تہاݙے کول گھنݨ آیاں۔ سائیں فرمیندن، بلالا، جنگ دی تیاری تے میرے ابے دی کوئی نہیں، او تاں بیمار ہن تے علیل ہے، لیکن کیڑھا سفر اختیار پئے فرمیندن، کیڑھے پاسے ویندن؟ بی بی بیان کرݨ دی میکوں طاقت کوئی نہیں۔ اڄ تیرا ابا جنگ تے نہیں پیا ویندا، سرکار سفر نہیں پئے کریندے۔ جیکر میں بیان تے کراں، توں بیٹی ہیں، برداشت کائنا کریسیں۔ اڄ تیرا ابا چابک پیا منگیندے، ایہو چابک میں گھدی وینا۔ ہک اصحابی جرات کر کے سرکار توں بدلہ گھنݨ واسطے تیار ہے، تیکوں خبر ݙتی ونڄاں۔ سائیں فرمیندن، بلال، او کون ساݙا غلام ہے؟ نمک وی ساݙی کھاوے، ابے ساݙے کوں بدلہ گھنے۔ ونڄ اوکوں آکھ چا، فاطمہ پاک برداشت نہیں کر سڳدی۔ اے ماں دے باپ دا اور بیٹی دے باپ دا وݙا تعلق ہے۔ ول بیٹیاں بیٹیاں نے فرق ہے۔ ہک دنیا دار بیٹی ہے، ہک جنت دی سردار بیٹی ہے۔ فاطمہ دی چادر توں قربان جاواں۔ بی بی سائیں فرمائن، بلالا، چابک تاں ݙینی آں، لیکن ونڄ کے نصیحت کر۔ فاطمہ آہدی ہے، میرے ابے دی طبیعت نحیف ہے، جناب دا وجود نورانی ہے، او تاں برداشت کر نہیں سڳدے۔ اوکوں آکھو واسطہ خدا دا، میرے ابے توں بدلہ نہ گھن۔ حسن حسین اٹھایا، بیٹا دوڑ ونڄو، اڄ نانا تہاݙا بدلہ پیا ݙیندے۔ ایہو چابک تساں اپݨی جان تے جھلو، نانے دے وجود تے نہ لڳے۔ حسن حسین دوڑے، ونڄ کے جناب محفل اچ آئے۔ چاچا عکاشہ بن محصن آ، اڄ بدلہ اساں ݙینے آئے۔ ساݙا بدن تے ساݙے ابے دا بدن ہک ہے۔ لحمک لحمی وعظمک عظمی ودمک دمی۔ ساݙا خون تے نانے دا خون ہک ہے۔ اوندا خون ساݙا خون ہک، اوندا گوشت ساݙا گوشت ہک ہے۔ اوندا بدلہ حسین دا بدلہ ہک ہے۔ اڄ اکھیں نال ݙیکھ کے برداشت نہیں سے کریندے۔ اے ساݙا وجود حاضر ہے، ابے دا بدلہ ݙیوݨ واسطے تیار ہے۔ آپ فرمیندن، بیٹا ٻہہ ونڄو، قبر دا بڑا خوف ہے۔ اڄ نبی میں جیکر انصاف نہ کراں، ٻیا کون کریسی؟ اے عکاشہ اڳاں نیڑے لڳ۔ عکاشہ روندا ہی آندے، سرکار دے کول آئے۔ فرمیندن، بلال تازیانہ پھدا ݙے، ایکوں چابک پھدا ݙے۔ بلال نے جݙاں چابک ݙتے، جناب قیامت دا نمونہ برپا تھئے۔ عرض کردے، قبلہ، تساں فرمایا تے ضرور ہے، آہدن اتھوں کول آ، جے تیکوں لڳا یار اتنا مار گھن، یا معاف تے کرے تے تیݙی مرضی۔ آہدے سوہݨا اڄ بدلہ جو فرمائے وے، بدلہ ضرور گھنساں۔ ول آہدے قبلہ ہک ٻئی اپیل ہے، جݙاں میݙی جان تے لڳا ہا، میݙے ڳل تاں چولا کائنا ہا، تساں چولا پائی ٻیٹھے وے، ول بدلہ کیویں ݙیندے وے؟ سرکار پاک نے اعلیٰ نورانی چولا جناب وجود تے رلاوݨ لڳے، انہاں دی چیخ نکل ڳئی ہے، دھاڑ دھاڑ دی آواز آئی ہے، بے نیاز آ، اے آمنہ دے لال دے وجود تے اے چابک لڳے، اساں برداشت نہیں سے کر سڳدے۔ آواز آئی، خاموش تھی ونڄو، میں رب علیم بذات الصدور ہاں، لیکن جیندے وجود تے پیاں تے اوہی میݙا نور ہے۔ آوݨ دی لوڑ نہیں، ذرا صبر تاں کرو۔ جݙاں کول آئے، سرکار نے موڈھے توں کرتا جو لہایا، ول مہر نبوت نے نور جو ݙکھایا۔ بلال تڑپ کے ݙٹھے، پہلے قدماں کوں بوسہ ݙیندے، ول تڑپ کے مہر نبوت کوں بوسہ پیا ݙیندے۔ چمدا پیا تے یا رسول اللہ، کوئی بدلہ نام گھننا۔ میں کہ ان میݙا نبی منیسی کائنا، اڄ بہانہ بݨاواں چا، وقت اخیر ہے، میݙے منہ دے وچوں چمݨ دی تقریر ہووے۔ سوہݨا میں تاں بوسہ ݙیوݨ دا بہانہ بݨائے۔ میں کہ نعرۂ تکبیر! نعرۂ رسالت! نعرۂ حیدری! سوہݨا میں کوئی بدلے ودا گھندا، میں تاں اپݨی بخشش دا سوال سوچن۔ اے لوک آکھن سرکار دے ناں کوں نہ چمو، ناں نبی دا چمݨ وی آکھو، اے وی وسیلہ ہے، اے وی گناہ دا کفارہ ہے۔ اساں بڑے خوش نصیب ہیں، اے نبی دا ناں چمݨا تیݙے مقدر اچ آئے۔ کوئی گھوڑے کوں چمے، کوئی اپݨے پتر کوں چمے، سنیا توں نبی دے ناں کوں کھڑا چمے۔ تیکوں وݙی مبارک ہے، بوسہ ݙتس۔ جݙاں جݙاں آپ بوسہ ݙے تے چمدے، سرکار پکڑ کے سینے نال لائے۔ آپ فرمیندن، صحابیو، جنتاں دا سردار جیں ݙیکھݨا ہووے، عکاشہ بن محصن ہے، ایندی زیارت فرما گھنو۔ خدا دی قسم، آپ لجپالی فرمائی، پھر اجازت ݙتی، معلوم تھیا آمنہ دے لال کوں اڳلے جہان دا خواب ݙتو، لکم الاسلام دینا۔ آکھو سبحان اللہ۔ معلوم تھیا کہ اے جہان چھوڑ ݙے کہ نہیں چھوڑ۔ خدا دی قسم، سارا مہینہ سرکار بیمار رہے۔ ہک عید آندی پئی تہاݙے کول، ایں مہینے دی عید ہے سائیں؟ تہاکوں یاد ہے؟ عید کہڑی وقت کرن تہاݙے بنے؟ ذرا توجہ فرماؤ۔ آخری بدھ جیڑھا آندا پئے، تہاݙے بنے رواج کوئی نہیں۔ ذرا 2 منٹ ٹھہرو، خدا دا واسطہ ہے، اللہ دا واسطہ ہے، خدا دا واسطہ، خدا دا واسطہ۔ درود پاک اچی آواز۔ اے مہینہ ہے صفر۔ سبحان اللہ۔ آخری بدھ دی عید۔ تو شاید کریندے ہوسو لوک چوری والی عید۔ ٹھیک ہے نا سائیں؟ لیکن عید منائی ڳئی ہے، توں وی اونویں منا۔ عید کݙاں منائی ہے؟ سرکار سارا مہینہ بیمار رہے۔ جس ویلے آخری بدھ آندے، ایں چند دی 27، 28 آندی ہے، 27 کوں سرکار کوں کجھ سکون تھیندے۔ آپ پچھلی رات، 28 دی رات کوں فرمیندن، أین عائشۃ، عائشہ کہاں ہو؟ یا رسول اللہ، اے تہاݙی ٻانہی حاضر کھڑی ہے۔ آپ فرمیندن، میری طبیعت کوئی ٹھیک ہے، پاݨی کجھ گرم چا کرو، میں ذرا غسل کر گھناں۔ لیکن اے ݙسا پکایا کی ہے؟ سوہݨا چاول پکے پن، کھیر وی پکی پئی ہے۔ آپ فرمیندن، ونڄ میں غسل کرینا۔ غسل کراوݨ دے بعد تساں ایویں کرو، اصحابہ سارا کوئی اعلان کر ݙیو، اڄ تہاݙے نبی کوں خیر ہے، طبیعت ٹھیک تھی چکی ہے، بیماری ختم ہو ڳئی ہے۔ بالکل بخار ختم تھی ڳئے، لیکن میری بیٹی فاطمہ کوں ونڄ خبر ݙے، ذرا آپ وی برقع پائی آوے، چادر تطہیر دی سر تے اوڑھی آوے، حسن حسین کوں نال انگلی لائی آوے۔ اڄ میݙے رلے آون۔ کھیرنی جݙاں سامݨے آئی ہے، سرکار فرمیندن، کلھے کائنا کھاساں، جے تئیں میݙے حسن تے حسین نہ آون۔ حسن تے حسین آئے، سیݨ پاک آئی ہے، اصحابہ دی جماعت مبارکہ ودی ݙیندی ہے۔ سرکار پاک جناب اڄ ٹھیک ہو ڳئے۔ آپ فرمیندن، بیٹا، ݙو نوالے میݙے رلے کھا گھنو۔ سرکار ہک لقمہ چاتے، حسن پاک نے کھادے، حسین پاک نے کھادے، اصحاب خوشیاں پئے منیندن۔ صدیق اکبر نے جناب 5000 دینار خیرات کیتا، حضرت عمر فاروق نے جناب 7000 خیرات کیتا، حضرت عثمان غنی نے 10,000 دینار خیرات کیتا، ساݙے مرشد علی المرتضیٰ نے آپ نے 3000 دینار خیرات کیتا، حضرت عبدالرحمن بن عوف نے سرکار دی خوشی صحت دی منائی، اے سکھے دی خوشی منائی، آپ نے 100 اور 100 گھوڑا تے اٹھ خیرات کر ݙتا۔ خوشی سارے صاحب منیندے پئن۔ عائشہ صدیقہ اپݨی خوشی ودی منیندی ہے، سرکار دی طبیعت جو ٹھیک تھی ڳئی ہے۔ اے عید او آئی، خدا دی قسم ہے، ہر کوئی نفلی پیا پڑھدے، لیکن اساں چوڑی تے ڳل مکائی ٻیٹھے ہیں۔ اے نبی دی خوشی مناوݨی ہے، یتیماں دا خیال فرما۔ اڄ انہاں یتیماں دا پتہ کر، جیڑھے بچے اے یتیم تھئن، جیڑھی بی بی the قل خوانی ہے، انہاں دے بچیاں نال پیار بݨا کے نبی دی سنت کوں ادا کر ݙے۔ جہان فانی ہے، اساں سارے ٹر ونڄݨے۔ اے ساݙی عید آخری عید ہے۔ اللہ اللہ، عید دے بعد ہک ݙیہاڑا گزرے، میرے پیارے نبی دی طبیعت ول علیل تھئی۔ اڳاں ربیع الاول آیا، سرکار ربیع الاول جݙاں ولادت فرمیندن، اوں مہینے سرکار دا وصال ہے۔ آکھو سبحان اللہ۔ وصال سرکار دا ہے۔ میں سرکار دا عرس مبارک بیان پیا کرنا۔ سبحان اللہ۔ ولادت دا معنی ہے، اڳوں پیا دے میلاد وی پڑھسوں۔ سرکار پاک دا جدوں وقت اخیر آئے، اس دنیا توں پردہ کیتے نے۔ اے جناب دا غلام بلال، سرکار دے پردے پاوݨ دے بعد جناب ݙاڈھی بیمار تے موڑی اس، ونڄ کے قیام دمشق کیتے سو۔ کہیں پچھا، بلال آ، اتھے رہندا کیوں نیں؟ آکھو، جݙاں بانگ منبر تے چڑھ کے ݙیندا ہم، میݙا عربی منبر تے ٻیٹھا ہوندا ہا، میں تیکوں ہک ادا بانگ ناہی آکھی۔ جݙاں آہدا ہم اشہد ان محمد رسول اللہ، سرکار سامݨے ٻیٹھے ہن، میکوں تݙاں تاں مزہ آندا ہا۔ یاراں نال بہاراں ہوندن۔ میں اتھوں اس واسطے میں رحلت کیتی ہے، دمشق گزریساں 6 مہینے دے بعد۔ ہائے ہائے۔ علامہ صاحب فرمیندن، عشق رسول ہووے۔ سݨدے پئے ہو نا؟ اے عاشق رسول بݨنا کوئی سوکھا نہیں۔ اڳے آہدے پیا سے ٹھردے ٻیٹھے ہو۔ تساں ٹھردے ٻیٹھے ہو۔ شکر اللہ، ٹھردے ٻیٹھے ہو۔ اللہ اللہ، سارے ہیں ٹھردے، لیکن نبی دے آکھے تے عمل ہی اصلوں نسے کردے۔ ٹھر کے کون؟ دل نال جو ٹھرے، سبحان اللہ ٻیٹھا آکھے، اتھائیں ٻیٹھا آکھے، گھر ونڄے نماز چٹ، گھر ونڄے تے جھوٹ، پاݨی ٻئے دا لوڑھی کھڑا ہوویں، پٹھے ٻئے دے وڈھی کھڑا ہوویں، کہیں یتیم کوں روائی کھڑا، ٹھرݨ دا فائدہ کیا ریہا؟ اوئے ٹھرݨ دا مطلب ایہو جیہا ٹھر، ایہو جیہا ٹھر، ول غلطی ول نہ کر۔ ہائے۔ ایکوں آہدن ٹھرݨا، جتھے ٹھریں، اڳاں پٹھا ونڄ مریں، ول ٹھرݨ دی لوڑ کیڑھی ہے؟ لیکن رب دی رحمت اچ تھوڑ کیڑھی ہے؟ او تیݙا میݙا کمال نہیں، رب تاں بخش ݙیوݨے، لیکن ہیرا بݨا ݙے۔ بلال دے عشق کوں ݙیکھ، دمشق 6 مہینے دے گزارے نس، کرنٹ لڳا کھڑے۔ 6 مہینے دے بعد سرکار خواب وچ چہرہ ݙکھائے، فرمیندن، بلال آ، یاری ہیکوں آکھدن۔ میݙا روضہ جو چھوڑ ڳئے، تیݙے بغیر اذان پسند نہیں آندی۔ آپ کوئی جناب سلام پیا کریندے، بلال آ، رک ڳئے پکا، اڄ کیویں تشریف گھن آئے؟ میں ݙساں سرکار بلائے، میں آپ نہیں آیا، سݙݨ والے نے سݙے، اڄ آیا کھڑاں جے توں ڳالھ کریں کریں، نماز the time تھی۔ ہر کہیں آکھیا، اڄ بلال کوں آکھو اذان ݙے، توں بلال اذان سݨا چا۔ بلال روندے تڑپدے، آہدے یار فرمائش نہ کرو، میݙے چ او جرأت نہیں رہی، او آواز نہیں رہی، او گلو نہیں رہیا، او طاقت نہیں رہی، نہیں رہیا، او جمال نہیں رہیا، اڄ میں برداشت نہیں کر سڳدا، میکوں کوئی ڳالھ نہ آکھو۔ بلال جݙاں کہیں دا آکھیا نہیں مننا، اس ویلے سارے تجویز سوچی، حسن تے حسین کوں سݙو، اوندے آکھے کوں چیسی کوئی نہ۔ بلال دی منت کرن، تاکہ اوہا بانگ چا سݨاون جیڑھی سرکار دے سامݨے آہدے۔ اللہ اللہ، حسن حسین آئے، چاچا بلال اوہا بانگ سݨا۔ آکھو سوہݨا، لوکاں دے آکھے تاں ونڄاں، مرشد حسین تیݙا آکھیا کیویں موڑاں؟ تیݙا فرمان تاں میں نہیں موڑیندا، لیکن ہک ڳالھ ہے، منبر تے چڑھݨ توں پہلے میݙی کھادی بس چھوڑو، پتے جیندا لہساں تے نہ لہساں۔ تساں میݙے کلمے دے گواہ بݨ ونڄو، تہاݙا فرمان پورا کرینا۔ بلال منبر تے چڑھیا، ہرزہ کمدا منبر تے چڑھ کے جݙاں کھڑے، ول اللہ اکبر دی آواز آئی ہے، اللہ اکبر، کہرام مچ ڳئے، تڑپ تڑپ کے لوک روندے پئے۔ ول جݙاں اشہد ان لا الہ دی آواز آئی ہے، اس ویلے پڑھدا ڳئے، جݙاں آکھے تاں اشہد ان محمد رسول اللہ، یہ لفظ نکل رہا، بلال تڑپ کے ڈھٹھے، منبر توں گردا گردا زمین تے آ پئے، آ کے ݙیکھن بلال دی نبض تے ہتھ رکھن۔ ہک تاریخ والا لکھدے کہ بلال اڄاں لفظ مکے نہ ہن، روح پہلے پرواز کر ڳئی۔ خدا دی قسم، عشق رسول دا مقام ہے۔ یاد رکھو، عاشق رسول بݨنا ݙاڈھا اوکھا ہے۔ او جیڑھا آکھو سچا عاشق رسول ہے، اوندا ول صحیح تے سچا اصول ہے۔ آکھو سبحان اللہ، بلکہ آکھو نا سبحان اللہ۔ نبی دا غلام بݨ، عید منا تے ایویں منا، یا تے منا، تیݙی وݙی شان ہے، تیکوں مبارک، نبی غلام ہے۔ اے غلام کیڑھا ہے؟ بول بول، غلام ہے۔ اچی بول نا سائیں۔ غلامی دا دار ہے۔ غلامی کیکوں آکھ؟ سچی ڳالھ۔ میری برادری قوم، نماز نہ پڑھݨ کوں غلامی آکھ؟ یا خدا، غلامی اوں شے دا ناں ہے جو سرکار دے فرمان دے مطابق چلݨا۔ ہک ڳالھ کر کے، اللہ اللہ، اے تاں سرکار دا ذکر ہے، بلال دا ذکر ہے، لیکن ادنا جیہا غلام ہے، چھوٹا جیہا غلام ہے، اسے کو نگاہ توں بلکہ حقارت توں نظر ڈال دیتے۔ تیرے نال اے شہر کھڑے عبدالحکیم، تیرا دے چڑھویا۔ عبدالحکیم سݨا نہ چڑھویا۔ عبدالحکیم دا ناں سݨا ہے؟ سبحان اللہ۔ ڄاݨدے راڑی تے من۔ اللہ اکبر، کیوں چڑھویا ہے؟ عبدالحکیم کیوں سݙائے؟ خدا دی قسم، عشق رسول دی لاٹ تے لڳی ہے۔ رہندا عبدالحکیم ہے، ذات دا چڑھویا ہے، لیکن عشق سارے توں مرویا، عشق سارے توں بلند ہے۔ اللہ اللہ۔ پر میری پہلی بات سے کرو، گادا، گادا۔ اللہ، اللہ، نسبت، نسبت کدی ڳئی؟ اللہ۔ عبدالحکیم صاحب راوی تے من تے ٻیٹھن۔ اللہ، اللہ۔ لیکن تعلق رکھے عشق رسول دا۔ شاہجہاں بادشاہ دہلی دی مسجد جو بݨوائی، مسجد بݨ ڳئی ہے، روپیہ لڳ کے کروڑاں دے کروڑ، مسجد ننگی تھی ڳئی ہے۔ سدھی محراب کعبے والا ہے۔ اللہ اکبر۔ بادشاہ ݙیکھ تے گھبرا ڳئے، آہدے ہݨ میں روپیہ لایا، لیکن اے وی مسئلہ صحیح راہ نہ آیا، ایکوں سدھا کون کرے؟ ڈھہاوݨ تے روپیہ لڳدے۔ اللہ اللہ، وچار رات تاں روندا روندا سم ڳئے، خزانہ ختم تھی ڳئے، ہݨ کیویں مسجد سدھی کراواں؟ اوندا رات عشاء دی نماز پڑھ کے سمنا، چپ کر کے نہیں ستا، سرکار تے درود پڑھدا پڑھدا سم ڳئے، باوضو دے ستے، رات ڈھلی اے، بڑ رحمت دی اونڈی کنڈی ہلی اے، سرکار پاک آمنہ دے لال نے زیارت کروائی اے۔ نبی پاک فرمائے، بادشاہ! جی حضور۔ سنڄاتے کہ کوئی نہ؟ سوہݨا، میں ݙاڈھا سنڄاݨاں۔ فرمایا، میں تیکوں خبر ݙیوݨ آیا۔ کیا؟ اور دے رکھے۔ میرے والے کوں سوچ رہے۔ ایویں کر، گھبراوݨ دی لوڑ نہیں۔ میں نبی دے خزانے تھوڑ کوئی نہیں۔ آ ایویں کر، میں تیکوں ہک مستری ݙسینا۔ نام عبدالحکیم ہے۔ رہندا راوی تے من تے ہی، ذات تاں دھوٻی ہے، چڑھویا ہے، لیکن عشق اچ ݙاڈھا ݙرویا۔ ایویں کر، ٹر ونڄ، اوندے کول ونڄ، کہیں کاریگر کوں نہ سݙ، اوکوں ونڄ کے آکھ، میری مسجد سدھی کر ݙے۔ سوہݨا چڑھویا، توں ہی نہ کریں تے چڑھوئے تے اٹھے۔ فرمایا، جیکر میں اپݨے غلام دی شان نہ بݨاواں، میکوں آمنہ دا لال کون؟ منکر لوک آکھسن، ولی کجھ نہیں کر سڳدا۔ اصحابی دی شان بلند، تبع تابعی دی شان بلند، امام دی شان بلند، غوث قطب ابدال دی شان بلند ہے۔ اے ادنیٰ جیہا ولی ہے، اڄ اوندی شان بݨاوݨی ہے۔ لوک اوکوں دھوٻی سݙن، لیکن صرف کپڑے نہیں دھویندا، او تاں دلاں کوں وی دھویندا کھڑے۔ اور چلیے، چلدا چلدا عبدالحکیم راوی دے من پچھدا پچھدا جݙاں ایں شہر دے قریب پہنچا، ایں شہر اچ آیا، آکھس اتھے کوئی چڑھویا ہووے، دھوٻی ہے، ناں عبدالحکیم ہے، اوندا کوئی پتہ میکوں ݙساؤ۔ لوک حیران ہن۔ اے بادشاہ، شاہ جہاں بادشاہ، ایݙا لشکر کرو پھر، ہک دھوٻی کوں ودا پچھدے۔ سئیں کیا ڳالھ؟ تساں میکوں ݙساؤ۔ سئیں اوندے کول ہک ݙاند ہے، اوندے اتے کپڑے لݙ کے راوی دے بݨ دے کپڑے دھوندا کھڑے، فلاݨی جاہ تے پتن تے کھڑے، اتھائیں ونڄ کے پتہ کرو۔ بادشاہ جݙاں آئے، کپڑے دھو۔ ہک پیر جناب کھٻا پاݨی اچ، سڄا پتھر تے، شو شو دی آواز پئی آندی ہے۔ جوان اپݨی مستی اچ کھڑے، دریا کوئی اپݨے طغیان اچ کام، کشتی کسی ڈوب جائے یا پار ہو۔ جناب اپݨے اندازے کھڑے تھیا، ولایت دی نگاہ نال کپڑے کھڑا دھویندے۔ اللہ، بادشاہ، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ سلام علیکم، سوچ بادشاہ۔ سئیں کیویں آئے ہو؟ آپ ول کپڑے پئے دھوئن۔ سوہݨا، کپڑے دھووݨ بند چا کرو، اساں تہاݙی زیارت واسطے آئے ہیں، تے ساݙی اپیل وی سݨ گھنو، ساݙی ڳالھ سݨو۔ آپ فرمیندن، یار میں تاں ادنیٰ جیہا انسان ہاں، توں بادشاہ شہنشاہ ہے، کیویں تشریف گھن، کیا غرض ہے؟ اوندے دھاڑ نکل ڳئی ہے، سوہݨا، میکوں شہنشاہ نہ آکھ، میکوں وݙے شہنشاہ بھیڄے۔ میں تاں آپے آیا کھڑا، حکم کرو۔ سئیں مسیت بݨوائی، روپیہ کروڑاں دا کروڑ لڳ ڳئے، لیکن بیت اللہ توں سمت غلط تھی ڳئی ہے، اوکوں سدھا کرو چا۔ آپ فرمیندن، یار مذاق نہ کر، میں تاں ایں دھوٻی ادنیٰ جیہا چڑھویا ہاں، کپڑے دھووݨ توں بغیر ٻیا کجھ ڄاݨدا نہیں۔ سوہݨا، توں آہدیں نہیں ڄاݨدا، میکوں پتہ لڳے تیکوں عربی ݙاڈھا ڄاݨدے۔ توں میکوں بھلیکے نہ پا۔ بھلیکے اچ پایا نہ کرو، در تے آیاں کوں خالی ولایا نہ کرو۔ میں کوئی اپݨے آپ آیا، میکوں تاں مدینے والی سرکار نے بھیڄے۔ بادشاہ آہدے، قبلہ، میݙی آرزو پوری کرو، میکوں تصدیق ہے، ایویں ڳالھ کوئی نہیں۔ ملاں دی ڳالھ من کے نہیں آیا، امیر دی ڳالھ نہیں من کے آیا، میں کیویں ایویں ادنے جوان دی ڳالھ من کے نہیں آیا، آمنہ دے لال دی ڳالھ من کے آیا کھڑا۔ میکوں ایویں سوہݨا بھڄیندا نہیں، میکوں معلوم تھیندے توں خالی ولیندا ہی نہیں۔ مل کے آکھو سبحان اللہ۔ اچی آکھو نا سبحان اللہ۔ ذرا میکوں کھلاؤ تے سبحان اللہ۔ اللہ، اب پتہ لڳے تسی خوش ٻیٹھے۔ اللہ اکبر۔ سوہݨا حکم کرو۔ بس مسیت واسطے اپیل کریں، مسیت میری ٹھیک کرو۔ آپ فرمیندن، اچھا یار پتر آئے، اݙوں ٹیلی فون تھی ڳئے، عبدالحکیم، پورے تے آیا کمریندا نہیں ہے۔ خدا دی قسم، نبی تاں ساݙے کول پیا وسدے۔ او لوک آہدن، نبی کیڑھی جا پیا وسدے؟ فرید آہدے خلقت کوں جیندی ڳول ہے، او ہر دم فرید دے کول ہے۔ اللہ اکبر، میں تاں سر بھی ساݙے کول ہے۔ اللہ اللہ، اے کݙاں لبھدا کݙاں ہے؟ آہدے سونا ہی بن گئے ہیں، نہ سونے سے اہل دل۔ سونا ہی بن گئے ہیں، نہ سونے سے اہل دل۔ اس واسطے سوتا ہوں میں ایک نوحہ گر کے پاس۔ اللہ اللہ، اللہ اللہ۔ مرہم گئے تو مرہم درد ملی، مرہم گئے تو مرہم درد ملی، مر مر کے آگ پہنچی ہے زخم جگر کے پاس۔ عشق فرید میرا براق عروج ہے، عشق فرید میرا براق عروج ہے، لے جائے گا اڑا کے مجھے احمد نگر کے پاس۔ آکھو سبحان اللہ۔ اللہ اللہ، او خلقت کوں جیندی ڳول ہے، او ہر دم عبدالحکیم دے کول ہے۔ سوہݨا ایں طرح آئے بوتے خالی دا پیا مڑ۔ اچھا سوہݨا، ایویں کر بادشاہ، تیری اپیل منظور ہے، واپس ٹر ونڄ، فلاݨی ݙیہاڑ کوں عصر دی نماز پڑھ کے سارے کٹھے تھی ونڄائے، ول مسیت تے آ کھڑائے۔ ہائے ہائے، ولی دی کرامات ہے۔ مسیت تے کھڑ کے عصر دے ٹائم دے، ٹائم فکس تھی ڳیا، میں اتھے نہیں پہنچ سڳیا، کپڑے ٻہوں دھووݨن، لوکاں دے استاداں دے انتظار ہے، میکوں ٹائم کوئی نہیں۔ سوہݨا اتھوں کیویں کریسو سدھا، تیکوں سدھائی نال غرض ہے، میکوں لے ونڄݨ نال کیہڑی غرض ہے؟ اللہ اللہ، سوہݨا مہربانی فرماؤ۔ اچھا میری ڳالھ کوں من گھن، اچھا ونڄ توں مسجد دے ٹائم تے عصر دی نماز پڑھ کے مسیت کوں ݙیکھیں کھڑا، میں مسیت سدھی کرویساں، جݙاں مسیت سدھی تھی ونڄی، توں اتھائیں چا آکھیں بس، میں اتھائیں نہ کریساں بس۔ ہائے، خدا دی قسم، ٹیلی فون کوئی نہیں، تے دوربین کوئی نہیں، لیکن ہے تاں کمی، جیکوں اساں کمی سݙیندے ہیں، لیکن تیݙا میݙا کمی نہیں، محمد دے در دا کمی ہے۔ عصر the time جو تھئے، بادشاہ سارے کوں سݙیا، اے جیڑھا ہووے نبی دے در دا کمی، اوندے گھر اچ کیڑھی کمی؟ جناب، عصر دے ٹائم دے بادشاہ سݙیا، سارے کوں سݙ کے آؤ، آؤ بھئی سارے کٹھے تھی ونڄو۔ اور تساں سارے سائنسدان آ ونڄو، اپݨے آلے چا کے آؤ، مسیت سدھی پئی تھیندی ہے۔ بادشاہ ٻول نہیں سڳدے، عقل دا کوئی علاج کر، کیویں سدھی تھیسی؟ بندہ کوئی نہیں، بݨی بݨائی مسیت کوں کون ٹورے؟ اس آکھیا ٹورݨ والا کھڑا ٹریندے۔ میکوں یقین ہے ولی دی کرامات حق ہے، جیڑھا نہ منے اوندے ایمان اچ شک ہے۔ اللہ اللہ، عصر دی نماز پڑھی اے، ایں مسیت کوں ݙیکھ، عبدالحکیم اپݨے ٹائم دے مطابق کپڑا چاتا، دھوئیندا دھوئیندا نپیڑݨ جو لڳا، بٹھ ݙیندا پئے۔ اے جناب کھٻے پیر دے تلے جو رکھیس، سڄے ہتھ نال ݙوہاں نال پھڑ کے ایویں جو زور ݙے تے پاݨی جو کڈھیس تے ایویں زور ݙتس، اݙوں مسجد جو ہلی اے، بادشاہ اتھاں جیڑھا سدھی تھئی اے، سائنسدان آکھے ٹھیک اے، اوں دلی اچ آکھے بس، اے عبدالحکیم راوی دے کیتے بس۔ اللہ اللہ، کپڑے کوں ایویں جو کھولے، کھول کے جس ویلے ݙیکھے، ایویں وچوں تڑک پئی اے، کپڑا پاڑ کے آپ فرمیندن مسجد تاں بݨ ڳئی ہے، لیکن وچ تڑک پئے ڳئی ہے۔ خدا دی قسم، راوی تے کھمن تے کھڑ کے جیڑھا مسجد دی سمت ٹھیک بݨا سڳدے، آکھو کنکشن نال نبی دے روضے دے وی ملا سڳدے۔ ملا سڳدے کہ نہیں؟ اللہ اللہ، جوان اتھائیں کھڑے تے ݙیکھے جنگ چڑھی آندی ہے، سوٹیاں وڄدیاں پن، نغارے وڄدے پن، شرناہاں دا زور ہے، ہندوآں دی جنگ چڑھی آندی ہے، عورتاں سہرے پیا آہدن، گھڑی گھڑولا چائی ودن۔ ساݙے کول رواج ہے گھڑی گھڑولا۔ یار ٻولو تسیں۔ جبرو دے پر ہک گھڑا، اوندے تے بھئی چھوٹی گھڑی، اوندے تے بعد چھوٹی ڈولی۔ راجے پر اے مسلمان نہیں چیندے۔ اے کون چیندے؟ ہندو۔ راجہ تے نبی دا غلام نہیں چیندا گھڑی گھڑولا۔ جبرو دے ہتھ تے چھری۔ جنگ پئی آوے تے گبھرو میرے کول آ۔ کہیں ݙیہاڑے دی کائی میں پیدا ہم نہ تھیا۔ جو میں ݙٹھا کیا نا، بچہ ہویا، چھری ہتھ تے۔ اتوں رسی ہوئی کپڑے تے۔ میں کوئی کہیں کوئی ڄاݨ کے، کوئی کہیں بنا کے چھری۔ گبھرو دا ٹبا۔ اللہ آکھیا، سائیں، جے کر چھری ہتھ تے لڳاؤ تے چن نہیں چھڑے دا۔ جس ویلے جنگ سامݨے آئی، ایویں جو آیا عبدالحکیم کپڑے کھڑا چھپے۔ ہو رہا ہے، سلام ہو، سلام علیکم سلام۔ عبدالحکیم، جی سائیں، ہندو مذاق کیتا۔ پل ٹپڑیاں دے راوی دی اڳوں ٹپ کے پار برا۔ عبدالحکیم، جی سائیں۔ اتھائیں دے پل تاں بݨاویں ہا تے اساں پار تے ٹپ ونڄاں۔ کیڑھا سفر جنگ اوکھی وی تھیندی ہے۔ عبدالحکیم آہدے یار، مسلمان طعنہ نہ ݙیو، اساں غیور لوک ہوندے ہیں، ساکوں ادنی نگاہ نال نہ ݙیکھو، نگاہ کم سے، اے زاہد نگاہ کم سے کسی رند کو نہ دیکھ۔ کیا جانے، کیا جانے اس کریم کو شاید تو ہے کہ وہ پسند۔ اللہ اللہ، خدا دی قسم ذرا خیال کر، جو اعلیٰ ظرف ہوتے ہیں ہمیشہ جھک کے ملتے ہیں، صراحی سرنگوں ہو کر بھرا کرتی ہے پیمانہ۔ اللہ اکبر۔ گھڑا جیڑھا بھریا پیا ہووے، او گھڑا خود نویندا ہوندے، گلاس اتے نہیں ویندا۔ گھڑا خود بھریندے، گلاس زمین تے ہوندے، صراحی خود نویندی ہے۔ خدا دی قسم، جیندے عشق رسول ہووے۔ اللہ اللہ۔ اللہ۔ گھبرا ڳئے ہو تسی سارے، گھبرا ڳئے ہو؟ جیڑھے گھبرا ڳئے ہتھ کھڑا کر۔ اے ݙیکھو، اے گھبرا ڳئے۔ اللہ اکبر، تو فرمایا۔ اللہ اللہ۔ عبدالحکیم، جی سائیں، مہربانی کرے ہا۔ اے کیا کیتے سائیں؟ پل تاں بݨاویں، مذاق کر دو۔ مذاق کیتی۔ اتھائیں تاں بݨاویں ہا پل، اساں پار ٹپ ونڄوں ہا۔ آپ فرمیندن یار طعنے نہ ݙیو۔ پل میں کیڑھی بݨا سڳداں؟ اتھے تاں بادشاہ دا کم ہے۔ اور توں جو آہدیں میں ولی ہاں، لوک مرید تیرے بوہے تے آندن، ایویں دھوکے بازی کھڑے کریندے ہو، لوکاں کوں ٹھڳ بازی نال وی لائی کھڑے وے۔ پیر ایویں ٹھڳ بازیاں کریندن، پلاں پیا بݨدن، جیڑھے یار طعنہ نہ ݙیو، آ ول لک ونڄو، میں پل بݨا ݙینا۔ جیڑھا کپڑا سٹیندا کھڑا، ایویں پاند دے پھٹ، راوی تے اورلی مندے کھڑے، ایویں جو سٹس، کپڑا پار وار، پل بݨی کھڑی، پاݨی تلوں پیا ٹپے۔ رام چندر آ پل بݨی کھڑی کھاؤں تک۔ او پاݨی ٹپدا پئے، ساوݨ دا دریا ٹھاٹھاں پیا مریندے۔ آکھس اچھا توں نہیں منے، جیڑھے ݙاند دے کپڑے لݙ کے ویندا۔ اے ڈھولیا، جیڑھے جی سائیں، ایویں اڑا اکھ دا کن کھڑکا۔ اے تاں ہندو ہن نہیں منیندے، توں تاں سنی ہیں، توں آ۔ اے رہیا توں اگر رسا چھوڑ، او چھک دے رہیا، ایویں جو ماری چھک رسا بھڄدا آیا ݙاند۔ سر جھکائی کھڑے، ولی دی ڳالھ نال کن وی لائی۔ آپ فرمیندے ہندو نہیں منیندے۔ اے میں پل بݨائی اے، انہاں کوں یقین نہیں آندا۔ ونڄ پل دے پار ٹپ، میکوں پتہ لڳے جو ولیاں دے ݙاند وی یقین والے ہوندے ہن۔ ݙاند ایویں قدم رکھیا پار پیا ڳیا۔ جݙاں پار ٹپ ڳئے، ہندو آہدن سوہݨا، ہݨ ساکوں یقین تھی ڳئے۔ اساں چنڄ ول گھن ویسوں، برات ول گھن ویسوں، سہرے ول پویسوں۔ پہلے ساکوں اپݨے اسلام دا سہرا چا پوا، کلمہ پڑھا چا۔ ول چنڄ بعد گھن ویسوں، ول آواز پئی آندی کہ لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، محمد رسول اللہ۔ اے پاک نبی دے غلاماں دا ذکر ہے۔ خدا دی قسم، جنہاں دے ذکر دے طفیل، اے سارا ساکوں جوبن ملیا، اے سارا نشہ تیرے اندر آیا، شراب محبت سارے وجود وچ آئی۔ حقیقت ہے اس کوں پالݨ دے بعد، لیکن اے وی یقین رکھ، عبدالحکیم کوں شان کیوں بݨے، اے دین کوں مینار کیوں ملے؟ اللہ اللہ، ذرا ترک کر کے ݙیکھ، اپݨے عقیدت کوں کھول کے ݙیکھ، اپݨے سر دا آپریشن کر کے ݙیکھ۔ ہک ذات میرے پیر حسین دی نہ ہوندی، دین دا علم پوندا کوئی نہ۔ اس پاک حسین دا صدقہ ہے، سارے کلمہ پئے پڑھدے آئے۔ خدا دی قسم، جݙاں میرا پیر حسین، ساݙے گھر ہک مر ڳئے، اساں سارے بے چین ہیں۔ خدا دی قسم، جݙاں سید سارے قافلے کوں ٹور کے، ول سارے سڄݨاں کوں شام دا قاعدہ ماݨ کے، ول سارے جاں میدان کربلا توں واپس جݙاں میرا پیر امام زین العابدین مدینے خالی مڑ ڳئے، اندازہ کرو کیہو جیہا مقام ہوسی۔ جݙاں سید مدینے چ ٹریا، اکبر نال، اصغر نال ہس، قاسم نال ہا، عباس نال ہا، عون محمد نال ہن، معصوم سکینہ نال ہئی، بی بی شہربانو حسین نال ہن۔ جݙاں سید ڳیا، اکبر کوئی نہ ہا، اصغر کوئی نہ ہا، سارے سڄݨاں کوں سائیں روانہ کر کے، ابا حسین کوں اوں جاہ تے چھوڑ کے، سر ساگ تے پیا ویندے، قرآن پڑھیندا پئے، مدینے دے لوک کٹھے تھئن، ول آ کے سارے جناب حاضری پئے بھرین۔ سید رات کوں نماز پڑھے، امام زین العابدین جݙاں سر سجدے چ رکھے، اکھیں چوں رت دے نیر پئے وہندن۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ امام زین العابدین سر سجدے چ رکھیا، اکھیں چوں رت دے نیر پئے وہندن۔ جے پاݨی منہ نال لاوے، اکھ چوں نیر پئے وہندن۔ سید جس ویلے روٹی کھاݨ ٻہے، لقمے کوں ہتھ پچھے لاوے، اکھیں چوں رت دے نیر وہن۔ امام باقر محمد کول ٻیٹھن، پچھدن، قال الباقر یا ابی ما یبکیک۔ ابا، اے تاں ݙسو، سارے لوکاں کوں روندا ݙٹھم، اڄ وی تے لوک روندے نظر آئے، لیکن پاݨی دے نیر وہیندن، تساں رت دے نیر ودے وہیندے ہو، ایہو جیہا غم کیڑھا لائے؟ آپ فرمیندن، بیٹا باقر، نال جو نہ ہووے میدان کربلا، راہ دے اندر جیڑھا منظر میں ݙٹھے، توں ݙیہدا سوال نہ کریندا۔ سبحان اللہ۔ ابا کیا منظر ݙٹھے وے؟ ساکوں کجھ بیان کر ݙیو۔ آپ فرمیندن، بیٹا کیڑھا کیڑھا صدمہ سݨاواں، لیکن جس ویلے میں، اللہ اکبر، کسے نوجوان دی جنج چڑھدی ݙیکھاں، قاسم دے سہرے لٹیندے یاد آ ویندن۔ جس ویلے کسے نوجوان دی مس پھٹدی ݙیکھاں، اس ویلے میکوں اکبر دی شہادت یاد آندی ہے۔ جس ویلے کسے دا پنگھوڑا ہلدا ݙیکھاں، اس ویلے اصغر دی شہادت یاد آندی ہے۔ جس ویلے کہیں میں ٻچی معصوم کوں روندا ݙیکھاں، معصوم سکینہ دی قید والی شہادت یاد آ ویندی ہے۔ بیٹا کیڑھے کیڑھے تیکوں منظر ݙساں، درد اساکوں ماندا کیتا، اتے درد وندو کوئی ہووے، رووݨ دے پھر بھائی وال تھیوے، تیں نال اساݙے رووے۔ میں کیوں نہ آکھاں، ساݙا سوہݨا حسین نہ پیر تیری تاں کون کرے، ساݙا سوہݨا حسین پیر تیری تاں کون کرے، ساݙا نانا بدر منیر تیری تاں کون کرے، ساݙا نانا بدر منیر تیری تاں۔ اللہ کریم چند جملے منظور تے مقبول فرماوے۔ ساݙا بڑا وقت ضائع کیتے، اکثر صحیح طرح وقت آ ڳئے۔ نہ کوئی حیلہ، نہ کوئی حماسی، نہ کوئی جھوٹ، نہ کوئی کوڑ۔ شالا کرے اڄ دی محفل حاضری منظور ہووے، اس بی بی سائیں دی قبر نبی سائیں دی محبت دا نور ہووے سارے سینے۔ آمین۔ وآخر دعوانا۔